ہسٹری میکر بلوچی۔ بلکہ ایشی شکاگو ءَ کسے ہم نگدکار کستاں، شکاگو نگدکار ایشی ریئیکشن توکا دیما اتکگا۔ آہاں گوشتے یار، اے نگد تو ڈاگما ہے نا، ڈاگما مطلب چی ہے؟ ڈاگما مطلب عقیدہ ہے۔ عقیدہ ءِ توکا ہچ مٹی سٹی نہ بیت، تو شاعر ءَ کسے، شاعر ءِ تخلیق ءِ پس منظر کسے یا شاعر ءِ منشا ہستے، یا انکر منشا تو منشا بگوشے ہم۔ بلے تا چیزے گوشت تو ظاہر ہے، ہمے جاور حال ءِ توکا گوشتا کہ بلوچستان ءَ یا بلوچ ءَ کسے چے بوگا، چے بوگا نہ، ہیں؟ ما کہ بام آزرے بام تھامے۔ مطلب، چے بدلگ ہے؟ ما کہ بام آزرے بام تھامے۔ بازیں نظماں چک منا منی میموری نزورے، گوشگا بدلے چہ ظاہر ہے، یہ خاص کنٹیکسٹ ءِ توکا یہ چیز گوشتگا، بلے یہ نہ کہ تو بالکل شاعر ءِ منشا ہے یا آ تخلیقی بیک گراؤنڈ یا آ یہ تو گوشگ کسے، یہ تو کسے رد کرے، چو، چو، چو بوتے۔ جی۔ منی سر ہے۔ جی۔ جی۔ بزدار صاحب، گوں تو جست اشیں کہ عطا شاد جدت نوکی، عطا شاد نوکی ءَ را تو وتی روایتاں چہ نوک بوگ سرپد بئے یا کہ نوکی تئی دل ءَ چہ دگہ نیمگے اتکگ؟ اگر فرض کن کہ تو نوکیا اگر تو جدیدیت معنی استعمال نہ تو تا جدیدیت شاعر نہ۔ ہاں، گڑا گل خان نصیر ہے۔ عطا تو میرا شاعر ہے۔ عطا وقت وقت کس عطا مایوس نہ کن۔ فرد والا ان کا مایوس نہ، شاعری مایوس نہ کن۔ اگر تو آئی ءَ فارم والا گل خان جدید گوشا تو آئی ءَ کس درائیں پیٹرن پورے تو چکے حساب ءَ گوشتا، گڑا کس تے آ جدید ہے۔ نی مانا حوالہ گوں لکھا کہ بھی آئی ءَ تہ در تہ کس باز مانا دیما کھاں تو ظاہر ہے کہ لفظ ءِ وتی جند ءِ خاصیت ہمیش ہے کہ لفظ ءِ مانا ہر دور ءَ تئی دور تبدیل بی، تئی لفظ ءِ مانا تبدیل بی۔ تو بس لفظ ءِ مانا تبدیل بی تو تئی ہر ہند ءِ اور تئی ہر زمان ءِ کاری کستے آئی ءَ نوکیں مانا ءَ دا۔ آ تخلیق کار ءَ ہم پابند نہ کہ تخلیق کار ءَ چے گوشتہ، چے گوشتہ۔ آ وت چے صورت متعلق نہیں ہے، یہ وتی لوگ چیے۔ اور آ تا گوشت کنے کہ آ بنیادی کردار کجام آ کہ آ بنیادی کردار کست ہے کہ ہسٹاریکلی یا ٹریڈیشنلی مئے لاشعور اندرا اوشتاتاں، گوں شاعرا گوں نکا کستے مئے رابطہ ٹھہر۔ اگر مئے رابطہ نہ ٹھہر گئے، تو ایشی مقصد ایشی کہ شاعری آئی ڈال چار، پھر ما یہ شاعری سمجھگا نہ ہوں۔ انکاری یک قصور ہے یا تخلیق کار یک قصور ہے، تو بیٹھو کی ہے۔ مئے اندازہ ہمیش ہے کہ عطا شاد ہے، آ تراکیب کستاں، آ نوک۔ ہمے واسطہ قاری ءَ کستے آہانی سمجھگا مشکل بیگ انت۔ لیکن اے دستے کہ ما ہر کہ وقت ءَ گندنی کہ منا آہی ءِ ترکیب کستے آہی ءِ معنی ءِ خوبصورتی کستے آہی ءَ متاثر نہ کنگ۔ اگر معنی ءِ خوبصورتی ءَ متاثر کنت گڑا تو کستے گوشئے کہ یار اے بالکل ہمے ڈولیں چیزے کہ اے ہچو بس روار بونے ما آتکا۔ چو نہ۔ نہ آئی ءَ آبرد ہیں اور نہ آئی ءَ ارادی ہیں۔ آئی ءَ شاعری ءِ یا تخلیقی وفور ہے یا جذبہ ہے کہ آئی توکا آئی ءِ لفظ آتکا، آئی ءِ لفظ کستے ہمودا جہاں آتکا۔ آنی چوش گوں کہنیں لفظاں چوش رشتہ ٹھہتا کہ آ نہ بدنمائیں، نہ مانا متاثر کنگے، بلکہ مانا گیش کنگے۔ اگر کسے فرض کتا کہ چوکہ ارداز سب شکے ہیں، اگر قاری، مئے اندازہ ہمیش کہ ہر شاعرا وتی معاشرہ اندرا، ہما معاشرہ کہ وتی سطح ہے، ہما سطح مطابق ہر شاعرا کسان مزن قاری یا کسے تعداد ہر زمانہ رستہ اور عطا شاد رستہ، لیکن فیصلہ مئے نسل ءَ شرندی فیصلہ کت کہ ظاہر ہے کہ شاعری بے مقصد نہ ہے اور شاعری ءَ گوں انقلاب کنی ہے، ایش اے راست ہے، لیکن شاعری بے مقصد نہ ہے۔ عطا کستیں بلوچی خوبصورت کتا، عطا بحیثیت شاعر بہرحال آئی ءَ مٹ۔ کستے شعری، کستے ہما اسٹرکچر ہے یا جمالیت ہے، بالکل منکر نہیں ہے۔ شبین و چار و میجری و تو چیزیں گوشے، گناہ گوشے، ما ایشی بالکل یہ بات ضروری ہے، پچے کہ شعر کستے بذات خود کستے ہمیں آرٹسٹک اسٹرکچر ہے۔ وہدے کہ اے چیز نہ ما اے توکا، فنی کستے و جمالیاتی یا کستے خوبصورتی نہ بی، وہ شعر ہے نا۔ بلے ظاہر ہے، آئی ءَ گوں میننگ ءِ حساب ءَ جو ڈاکٹر صاحب ءَ گوشتا، داد صاحب ءَ، گلزار صاحب ءَ گوشتا کہ ظاہر ہے میننگ ءَ وتی حساب ءَ تو کنے۔ اور میننگ پدا کستے، اگر تو مٹ با، مٹ بوت کنا، ہر کس وتی کستے حساب ءَ اون کن۔ بلے ظاہر ہے شاعری ءَ وتی یکی کستے تخلیق ءَ وتی یک ظاہر ہے، پس منظرے تو گوشے، پژدرے گوشے یا تخلیق ءَ یک کستے چیزے ہستے موجود ہے کہ آں ترا کستے فرمائینگے۔ تو بالکل ما گلزار صاحب ءَ داد صاحب ءِ گپاں گوں بالکل کستے ضروری ہے کہ تو کام کا ایک نظریہ ہے کستے توکا کستے بکنے۔ اور گلزار صاحب ءَ باز وش کو کہ ضروری ہے کہ شاعری کو انقلاب بھی ہے۔ انقلاب ہم نہیں ہے، راست ہے۔ بلے ظاہر ہے آئی وتی حیثیت واسطے، آئی کنٹیکسٹ ہے، آئی توکا تو چارے تو چیزاں گوشے و گیشن ہے کہ پدا میننگ ہے ہر قاری ءَ کستے، آئی حق ہے کہ چونیں میننگ ہے کستے درگیجی یا نگیجی۔ جی سر۔ داد صاحب، گوں تو دگہ یک جستے ایش انت کہ عطا شاد وتی دستونک و نظمانی درمیان ءَ بہ شاہیم ءِ سر کجا گرانتر بی؟ اچھا، دو جتائیں چیزاں۔ نظم دگہ اظہاریہ ہے اور دستونک دگہ اظہاریہ ہے۔ نظم ءِ تہا ما باز آسانی ءَ گوں ما سما کت کنیں کہ کوام ایونٹ ءِ پژدرا اے شعر نبشتہ کنگ بیتگ۔ بلے غزل ءِ مزنیں خوبی ہستی تو زانگ نہ بے کہ اے روس ءِ یا افغان سور انقلاب ءِ کوام پژدرا اے شعر نبشتہ کنگ بیتگ۔ اے دو جتائیں چیزاں۔ اور نظم، مطلب غزل و تئی کرا مشرق ءِ چیز ہے۔ مشرق ءِ معنی ہے کہ آئی ءِ وتی ایک ربیتی، وتی ایک پوئٹکس ہے ہستے۔ آئی توکا مزنیں خوبی ایش انت کہ باز جاگہ یلہ دئیگ بہ بیت۔ نی درائیں جاگہ لامی کنگ مہ باں، گرگ مہ باں، وانوک ءِ واسطہ جاگہ پش کنگ بہ بیت۔ یعنی بالفرض اشارہ ءِ سرا آئی ءَ باز اہمیت دئیگ بیت۔ نظم ءِ تہا ما باز برا اشارہ ءِ بدلا تچکا بیانیہ ءِ تہا ہم اتک کت کنیں۔ تو اودا ما مغربا چاریں۔ اگاں عطا شاد ءِ نظم ءِ سرا باز کنگی ہے، گڑا مارا فرانس ءَ روگ کپی۔ مارا چارلس بودلیر سما کنگ لوٹی کہ اودا چہ نظم اتکا، بنیادی طور پر آزاد نظم ءِ ضرورت اودا چی بیتا۔ و تئی کرا مردم آزاد نظم چی ہے کسے لکھگا ہے؟ وہدے کہ غزل ءِ توکا یہ درشان ہوگا، آزاد نظم چی ہے نوشتہ کن یا نثری نظم چی ہے نوشتہ کن؟ مارا دو ہی پژدرا ہم چارگ کسے لوٹا۔ نی عطا شاد ءِ نظم و چنائی ماڈرن نظم کہ آئی ءَ چہ پد عطا شاد ءِ نظم گوشی ءَ چہ پد۔ کم متر دار من بگوش، بلے نظم ءِ یک روایتی و نظم گوشگ ءِ روایتی و مئے کرا چہ قدیم است، مئے کلاسیکل شاعری، مئے کوہنیں شاعری درستیں روایت ءَ آ اودا نظم ءِ تہا ہے تو۔ جی ہو۔ ہاں۔ مئے کرا آ نظم بالکل مئے کرا است، مئے وتی راہ بند ءَ ظاہر ہے بلوچی نظم ءِ حیات چی، فارم چی ہے، روچ مرچی سوال بیگ ءَ کہ باز مردم ایشاں نظم ءِ معرا گوشی، اگر نظم ءِ معرا یا بلینک ورس گوشی، پادر مغرب ءَ روگی۔ اچھا، اودے پیمانہ حساب ءَ چارگی واقعی بلینک ورس انچوش کہ تئی کرا نوشتہ کنگ بیتا یا نہ تئی کرا وت دگہ جتائیں ٹریڈیشن یا فیشن ءَ آرگ چون بیت کت کن۔ پرچہ کہ نظم مختلف دماغاں کہ سفر کن، اے دگہ قوم آئی ءَ را چون شن، پرچہ کہ اے آزاد نظم کہ فرانس ءَ گوشگ بی، اے اردو توکا نون میم راشد زینا چون اوشتا۔ اودا وزن ءِ یا عروض ءِ پیمانہ کسے اے رول نیا کہ اردو ءِ گا۔ ذرا بلوچی ہوں بدل۔ بلوچی کے تھے، بلوچی بدل۔ بدل۔ نی ما چونکہ عطا شاد ءِ کہ کار تو عطا شاد ءِ کرا چونکہ آزاد نظم ءِ سلسلہ گیشتر ہے۔ جی۔ آزاد نظم ءِ سلسلہ گیشتر ہے تو ایشرا ما بلوچی ءِ قد و قالب یا بلوچی نظمی روایت توکا نہ چاریں تو ما ایشرا مغرب ءِ روایت ءِ بنیاد ءَ چاریں کہ اے چیز مئے کرا بندات ءَ کوا چہ آئے گئے۔ مئے کرا کہ فرانس ءَ چہ کسے آئے گئے تو ما اود ءَ چاریں کہ اود ءَ ایشی اصول راہبند چی بیتگاں۔ اود ءَ ایشی پرنسپل چی بیتگاں، آئی توکا ایشی گوشگ ءِ راہبند کسے چی ہے۔ اگاں آ راہبند ءَ پوہ بئے نی تو ما عطا شاد ءَ را آسانی ءِ سرا زانت کت کنیں کہ عطا شاد ءِ نظم کت۔ ہاں، عطا شاد ءِ نظم ءَ تو مرچی ءَ بچارے کستے آ سرجما بیانیہ نہ انت۔ پرچہ بیانیہ نظم ءِ یک مزنیں عیبے ایشی کہ آئی توکا ایونٹ ءَ را باز اہمیت دیگ بی۔ عطا شاد ءِ نظم نظمی شاعری بی کسے یک داخلی شاعری۔ وہدے کہ داخلی شاعری تو بالاچ ءِ، بالاچ شعر بیانیہ ہے۔ بلے بالاچ وہدے کہ ڈنا کہ بیان کن، یک قصہ ءَ بیان کن، اودا آرٹ نے۔ بلے وہدے کہ کہتے کہ من کمانے پہ لیڑو ءِ زیراں۔ وہدے کہ واحد متکلم صورت ءَ کہتے کہ من کمانے پہ لیڑو ءِ زیراں و ننداں۔ تیران کنا سوہان گوں جگر دی۔ مطلب مانے یا یہ ملک شپا نیم بالا بالاچ کمان تیرا۔ نی عطا شاد ءِ نظم اے رنگ ءَ یک دو بیانیہ نظم آئی ءِ کسے ہستے۔ تو یک دو بیانی توکا ما قصہ آرا دیست و خود قصے کنے، بلے گیشتری نظمانی توکا ما آئی ءِ ازمی رنگ ءَ را گیشتر گندے کہ آ ڈنی، پچا نظم باز رنگ ءَ گوشگ بی۔ یکے ایش کہ یک نظمے عطا شاد ءِ کرا اے شکل ہستی کہ کسانکیں ندارگے موسمی گندگا چہ پد آئی وتی شعر نوشتہ کتا۔ یکے ایش کہ آئی پشدر یک واقعاتی یا ایونٹ ہستے کہ آئی را بیان کنگ ءِ جہد کنگ ءِ۔ اس سئے چار رنگ آئی نظم توکا مارا گندگ ءَ۔ بیانیہ نظم کستے ما سریت ءَ کستے خاص طور پر یا شپانک توکا ما بیانیہ را باز آسانی ءَ دیست کت کنیں۔ بلے عطا شاد ہما زوراک ایں کہ بیانیہ توکا ہوں ازم ءَ را یلہ نہ کنت۔ فن کستے آئی بالکل ہمراہ ایں۔ نی غزل دگہ چیزے۔ چہ تئی کرا عطا شاد کہ اے غزل ءَ کاری نہیں، عطا شاد گستا پیداک نہ بی، دنیا توکا ہچ شاعر نہیں کہ آئی پشت ایک روایت نہیں۔ اگر اے آواز ءَ غزل توکا میں چاراں تو منا اول سرا مام حسین عنقا ءِ تہا گندگا کئیت۔ بلے عطا شاد آئی را باز دیما با۔ یکے تو اے ترکیب سازی ءَ چہ روایت ءَ چار نا۔ یکے تو اے کہ نیائے ما ماہکان باغا۔ یا سسی اے کہ لدا گشت پنو آپ شپا۔ مثلاً ماہکان باغ ترکیب۔ مثلاً اے روایت عطا شاد چہ پیشتر عنقا ءِ کرا ہستے۔ بلے عطا ایشی را ہمینچو دیما با کہ بلوچی غزل توکا وت ایک سبکے جوڑ بی۔ یک بلوچی غزل توکا دو سبک ایں، یعنی دو اسلوب ایں۔ یکے سید ہاشمی ئیگی کہ آئی توکا جذبہ ءِ سرا باز زور دئیگ بیتی، او عطا شاد کرا کسے کار استعارہ سرا باز زور دئیگ بیتی۔ تو عطا شاد استعارہ سلسلہ مرچی باز دیما شتا، تاکہ منیر مومن ءَ بگرے، رندے نثر خالق ارمان ءَ بیائے، قاسم فراز ءَ بیائے، اے دو عطا شاد ءِ سبک ءِ شاعر ءَ کہ آیاں گیشتر پسند کتگ کہ غزل ءِ لوٹ بھی ہمشی کہ اشارہ ءِ تہا کسے گوشگ بیت، آئی توکا ڈنی ایونٹ ہمے رنگ ءَ کئیت کہ زانت کت نہ کنت مردم کہ اے کجام واقعہ ءِ سرا گوشگ کسے بیت۔ باز۔ اچھا، واجہ بزدار صاحب، دگہ یک جستے ڈاکٹر بزدار گوں تو ایش انت کہ عطا شاد ءَ یک زبان ءِ حوالہ ءَ، مطلب کہ شعری زبان ءِ حوالہ ءَ گالواری پابندی سستگ ءَ۔ مطلب یک گالوارے یا منا چنا وتارا محسوس بی کہ گیشتر کیچی گالوارے۔ کنیں، رویں، اے وڑیں بازیں چیزاں کہ اودا لفظیات ءَ بگیر تاں کہ بلے ایشی ءَ چہ ابید ترا تئی کوہ سلیمان ءِ گالوار، تئی رخشان ءِ گالوار، مکران ءِ اوورآل گالوار، دروہ آئی ءِ شاعری ءِ تہا۔ شعر آزاتیں گالوارانی قید و بندا یا کہ یک گالواری ءَ بہ بہتریں؟ اچھا، بلوچی مستریں مسئلہ اش کہ گال و گالواری ووکیبلری کسے شمیر چہ سلیمانی بی، مکرانی بی یا دگہ بی۔ بلوچی مستریں مسئلہ اش کہ بلوچی زبان انگا فنکشنل نہ نا۔ زبان ءِ سٹرکچر ءِ حساب ءَ تو ٹھیک ہے، بلوچی کسے بلائیں زبان ہے، مطلب سٹرکچر ءِ حساب ءَ ہچ زبان کسان نہ، مزن نہ، ہر زبان وتی جاگہ مزن نہ، اے سٹرکچر کسے۔ بلے زبان ءِ مزن کسانی اے حساب ءَ چارگ بی کہ تو زبان فنکشنل استے یا نہ۔ بلوچی ءِ بدبختی ایش کہ بلوچی فنکشنل نہ نا، فنکشنل نہ تو اے گالواری فرق ءَ تو اے کسے گندے سلیمانی و کسے و مکرانی و خاران رخشانی۔ تو لفظ کسے وتی جاگہ بعد نہیں، ما نو گوشگا تا کہ ما کہ باما زریں بام تھامیں۔ نو تھام چکا وشیں ادا۔ ہیں؟ تو تھام چکا وشیں نا، مطلب، بچار لفظ ہچ خراب نہ وتی جاگہ، بلے ایشی کہ بعد بلوچی لفظ کستا یا سلیمانی ڈائلیکٹ ہما دروشم ءَ ہما حساب ءَ کسے فنکشن نہ بوتگ یا دیما نیاتکگ، بلے عطا وانندہ مئے اے سکسٹیز ءَ کسے درستیں شاعر کسے ادیب کسے دانشور کسے یکیں وہد ءَ کسے ہاں سلیمانی ڈائلیکٹ ءِ سرا ہاں عبورا اور مکرانی تو آنی وتی جندے گا، تو مکران سجے آواز ہے کسے بشیر بلوچا بچارے کسے او عطا بچارے کسے تو دوسرا بچارے نا۔ تو اے باز خوبصورتی ہے، لفظ ہر جگہ کسے زور ہے، خوبصورت ہے، شبہ، چار، لفظ۔ تو ظاہر شاعری کمال ہوں ہمیشہ کہ آئی تو فنی خوبصورتی بھی، جمالیاتی خوبصورتی بھی، شبین ما، چار ما، کسے تاکہ ظاہر ہے آرٹسٹ چکر بدلا ہمیشہ دیکھے مطلب ہے شعر او کسے بے شعری فرق ہمیشہ۔ تو باید بھی، بھی اگر زور ہے تو ہر جگہ بلے فنکشن بازیں مسئلہ موجود ہیں۔ بزدار شاعری تو کا بچار، میں سلیمانی ڈائلیکٹ بازیں خوبصورتیں کسے بزدار لفظ کرنا۔ بہترین شبہ، بہترین مطلب گوناپ، امیجری وغیرہ کسے ڈیولپ کرتگا، میٹافرز تو بد نیا، بلے شی کہ نوں ہما فنکشن نہ ہے، یک دگرا کسے کمیونیکیٹ نہ بوگا، مطلب، ہمیں مسئلہ۔ جی سر۔ ارشد گلزار صاحب، ترا جست ایش انت کہ عطا شاد صاحب وتی یک گلگدارے یا ما انٹرویو ءِ تہا گوشی کہ منا یک ایوارڈے رسیت، اے ایوارڈ ءِ حوالہ ءَ گڑا گوشی کہ جستی کہ کناں، اگاں تو ایوارڈ دیوک بوتینے، عطا شاد ءَ را پدا کراس کوسچن بیتیں کہ تو گڑا ایوارڈ کیا داتگا؟ گڑا اگاں گوشتی کہ منا، ما اگاں آ گوشی کہ منا، ما اگاں ایوارڈ دیوک بوتینوں، گڑا ما اللہ بخش بزدار، مبارک قاضی ءِ نام دات۔ تو اے عطا شاد ءِ گرانیں ایوارڈ ءَ وت زرت کنے؟ عطا شاد بادشاہ مردے۔ آئی ءَ کہ بادشاہی حافظ ڈولا بار ہر وقت۔ آئی ءَ منا داتا، آئی ءَ دست منیر ءَ داتا، آئی ءَ دست قاضی ءَ داتا۔ آئی ءِ مہر ہے، اے آئی ءِ محبت ہے۔ ما آئی ءَ ظاہر ہے کہ آ بار زمین ڈولا ما آئی ءِ بار وت رکھنو سر۔ آ بار باز مزن ہے۔ آئی ءِ بار ءَ دومی کس، کم از کم میں تو کوفگ آئی ءَ زرت نہ کنا۔ بہرحال باز زیادہ مہربان مردے ہے۔ آئی ءَ بس زید کم ہے۔ نزیک ءَ واجہ شما دیستا تو کم، مطلب، شاعر چونیں انسانے؟ بحیثیت انسان، ما یک ٹوکے کہ آئی ءِ گفتگو باز خوبصورت گفتگو ہے۔ آئی ءَ کسی سرا پریویل کنگ ءِ کوشش نہ کتا ہچ وقت۔ ما مزنیں مردے، ما کس باقی دومی مخلوق سرا پریویل کنگ ءَ چو بالکل فرینک ءَ گوں ہر کسا، ہر کسا گوں مہربان۔ بحیثیت انسان باز خوبصورت انسان، ایش شک نہیں۔ باقی انسان ءِ نزوری ظاہر ہے، عطا صاحب ءِ نزوری باز بیت۔ ہر کس زانت، آنی گوشگ ءِ ضرورت نہیں۔ بر بحیثیت انسان مہربان انسان ہے۔ مئے تجربہ کار۔ منت وار جان۔ دادا صاحب، گوں تو جست ایش انت کہ سہکندن ءِ چم پاچی و بے وانکی استیں زبان، چمے بہ بیت پہ گندگ ءَ، گوشے بہ بیت پہ اشکنگ۔ امروز ءِ گران باہندیں آشوب عاقبت اوبادگاں یک ساہتے سہکندن ءِ۔ اے نظم اردیں کہ اشکنگ بی پرچا جان ءِ پٹ ءَ پنجرینی؟ ایشی پشدر چی بوت کت کا؟ ازمی کمال چی؟ بھئی ڈاکٹر صاحب، اے ہر مردمے یک چیزے را وانی، آئی سرا آ چونیں کیفیت کاری، اے جتائیں چیزاں۔ نی تو کسے آئی را وانے، تو سما کنے کہ جان ءِ پٹ کسے بانگ ما وانانے بگندے، چو مبا۔ پرچہ کہ اے چیزا را موضوعی رنگ ءَ چارگ ءِ یک راہبندے۔ چونکہ با عام مردمے یک انچیں شاعرے کسے اشکو جاڑک ءِ توار تو آ سرپد بی باز زبردست ہے۔ یار، اے منی موسم ءَ بدل کا توکا چے۔ پرچہ آ ادب ءِ سر گپ جنگ و آئی را چکاسگ ءِ معروضی راہبند با۔ عطا شاد ءِ نظم یک شاہکاریں نظم ہے۔ مثلاً تو اگاں واحد متکلم ہے یا کہ شہید متکلم ءِ حوالہ ءَ اے نظم ءَ را غور کنے، اے ہمکدر جاور کہ است زوراکی، چو شعر زوراک نہ انت۔ مطلب معنی کہ عطا شاد ءِ مگو کہ مزاحمتی کہ است شاعری تہا ہم گالوار سک ترند نہ انت۔ پرچہ اے راہبند کہ تو کہ گوشگا ات، من کہ اے شعر ءَ سما کناں، من تو یک جاگہی نہ اوشاں۔ من اوشاں کہ یک مردم، یک انسانی جنگ ءَ شہید کنگ بیتا۔ من مدام بھی علم و زانت شہیدی ءِ پشدر ءَ نبشتہ کنگ بیتا۔ من اے معلوم تھی کہ سقراط ءِ پشدر ءَ نبشتہ کنگ بیتا۔ یہ کجام مردم کہ زانت، علم یا دنیا ءِ اقدار یا زیبائی ءِ آروکیں مردم بیتگا، آیانی پشدر ءَ نبشتہ کنگ بیتا۔ پمشکا ما برے برے منارا منی اسٹوڈنٹ بھی جست کناں، سر، یہ پلان پلان شہید ہے، مگو یہ پلان پلان شہید ہے تو نام ءَ کنے شعر باز کسان ہے۔ کسان، بالکل۔ شعر انچو کہ باز مزن ہے، اگر تو ایشی را پلانی ءِ نام ءَ کسے، پمشکا مگو کہ عطا شاد ءِ اے رنگی شاعری پمشکا کدی چو زانگ نہ بہ کہ پلان ایونٹ ءِ سرا نبشتہ کنگ۔ اچھا، یک دگہ جست، بلکیں گپے وہ تو کرنے تو ہم شعر بگشیں۔ ایشی کہ عطا شاد ءِ کلیات ءَ، عطا شاد ءِ ساہ کندن ساری ءَ روچ گرائنا۔ روچ گرائے شپ سارن نیما۔ آودا اے جہلا بالکل نہ لکھتا کہ پلان شہید سرائیں یا پلان، ظاہر ہے وت زندگی، وت سلامت ہے، او پدا آودا ایڈٹ ہم باز بوتا۔ ادا کہ کلیات ءَ اے جہلا نبیسگ بیتے۔ نبیسگ بی منی ہم دل ءَ من گوں تو 100% تپاک آں کہ شعر ءِ قد ءَ، شعر ءِ بستار ءَ کسان کنت۔ نوں اے حوالہ ءَ تئی خیال جی ہاں، چی؟ بلے من بھی ہمے گوشاں کہ کدی تو یہ گوشت کت کسے نہ کنے کہ یہ بلا مردم انت، مثلاً یک ایونٹ واقعہ بیتا۔ ہر چیزے پشت ایونٹ۔ مگر بار آ کسے سوالے ہوتا کلیات عام ہستے۔ تو یہ گوشت کت کنے لکھ بیتا، بلے مجموعی طور پر یک مردمی سرا نے۔ یہ بالکل ہما کہ آزادی، انسان زندمان بہتری و گہتری ہاترا کہ ہے نا جنگ کسے کتا، یا محبت کسے ہاترا کسے جنگ کسے کتا، یہ درائیں پشدر شعر را وانگ بیتے۔ اور آ کریکٹر کجا بھی کوام اندر، کوام انکینا نشتا۔ اگر یک انتی ہے، یک انکینی ہے، تو کنی پلان چیزیں بارہ ہے، تو شعر بستارا باز کسان کرے۔ میں کہ یہ باز برا بلوچی شعری روایت توکا کدی ما اوقاف وغیرہ کسے نہ جنا۔ میں زبانی شاعری بیتا۔ میں کہ مردم کہ وتی شعرا استفہامیہ کہ وہد جنا یا سوالیہ کسے وہدے کہ جنا، تو شعرا باز کسان کنے۔ شعرا وانوک سرا کسے یلا بدے۔ ہر وانوک دگہ طبیعت ہے، ہر وانوک کے وتی ایک ایجوکیشن ہے، ہر وانوک چیزا را دگہ رنگا کسے چاریت۔ اگر عطا شاد ای شعرا را ما تعین بکنا، فکس بکنا، شعر باز کسان بیتے۔ اچھا سر، با یک لفظ ہے، نہ، نہ، تو سر، پورا ہاں، لفظ ہے کہ یکے تو ایشی کہ با برے برے کسے بازیں چیزیں کسے چو فرق نہ کنے نا۔ ما گوشے مزاحمت شاعری، مراد ہمیشہ مزاحمت شاعری کسے ہمیشہ جو سیاسی ہے اور پولیٹیکل ہے، فلانا ہے، فلانا ہے، فلانا ہے، چھوڑ دے سر۔ چریشی ءَ عشقیہ شاعری، میرا شاعری چرائیے سے کسے گیشتر کسے مزاحمتی شاعری ہے نا۔ چھو نہ سر۔ تو ہما شاعری ہے کہ تو عشقیہ میری شاعری گوشے تو وتی توکا جنگا ہے۔ تو وتا گوں جنگا ہے، ہما جنگی کہ تو وتا گوں جنگا ہے نا تئی۔ آ تو ڈنی ایشی کہ پولیٹیکل و نعرہ عشق و فلانا فلانا، ما ہر چیز ہما یہ گوشے مزاحمتی شاعری، مزاحمتی عشقیہ ولائے مزاحمتی شاعری ہے۔ آ ہچ بر چو کسے آ مزاحمت شاعری کم نے، بزدار شاعری توکا بچارے، فیصلہ لہجہ، بزدار لہجہ، بزدار کہ آ رومانٹک کسے لفظانی توکا عطا ہے، ہوں شاعری کمال بشے کہ بعد کسے رومانٹک لفظانی توکا بشے بلائیں گپا کرنے، آپ تو بظاہر ترا کسے نظر نہ آئے گئے، بلے اے توکا بلائیں قوت موجود ہے، مزاحمت قوت ہے، بزدار اس طرح بچارے لفظ کا ہے، ہر چیز چاہ رہا ہے، رومانٹک نظمہ۔ رومانوی لفظ، بلے آ رومانٹک لفظانی توکا اگر تو کسے آ کسے دلموش کرے چارے، اگر تو کسے ریس بریس کنے، آ بلائیں مزاحمت ہے، مزاحمت یہ نہیں کہ تو نعرہ جنے کوکارے کنے، او فلانا کنے، ما ایک نہ آ کنے، نو۔ عشقیہ شاعری، مہرہ شاعری، وت کسے چرائیے سے مستر مزاحمت ہے۔ مزاحمت ہو، میں کوہنے عشقی شاعری ہم مزاحمت، آنی مزاحمت، مہناز مزاحمت، یہ مزاحمت۔ جی، وہ تو وتی توکا گوں جنگا ہے، وتا گوں جنگا ہے، وتی جنگ چہ درستیں جگہ جاتا تو۔ یہ تو بلائے تو وتی ٹیبوز، وتی کسے خواہشات کے خلاف، وتی ٹیبوزانی خلاف، وتی وجود کے خلاف۔ توکا تو وتر جنگا ہے، مڑانے تو بلائے، جی، بلائے۔ چاچا بزدار، من تو جستے ایشیں کہ تو وت بلوچی زبان ءِ سکیں نامداریں مزن نامیں شاعرے۔ تو وتی شاعری ءِ بنداتی زمانگ ءَ چہ عطا شاد ءَ اثرے زرتا یا سان تئی شاعری ءِ سرا تو کدی محسوس کتگ کہ آئی ءِ سان و اثر ہستیں یا نیست؟ ما تو یہ حقیقت کستے ما ہر وقت گوشتا، من دانی گوشانی ملاہیں سرا ہچ شرمندگی نے کہ ما وتی شاعری ءَ کستے، مئی شاعری ءِ کہ مقصد ہے، ما شاید ترقی پسند شاعری ءَ متاثر بھی کن۔ اور مئی مقصد کستے آئی ءَ بلوچی زبان اور وتی علاقہ کستے کہ آ مئے شاعری کشتو، ما وتی فارم ءَ قید اندرا پوشتا تا، ما گوشتا کہ کوئی نہ کوئی صورتی ءَ ما اے قید ءَ شکشن۔ ما پہ مقصد ءَ کتا، ما پہ شاعری واسطہ تو شاعری کتگ نہ۔ اور ما اگر شاعری والا ان کا متاثر بیتا، تو ما گڑا شہ فیض احمد فیض ءَ متاثر بیتا یا وتی علاقہ ءِ ڈیہی کستے ما شاعری متاثر بیتا۔ یا دستانی واقعہ ڈیہی ءَ شہ متاثر بیتا، یا ما شہ چکا متاثر بیتا، ما مخا عطا شہ متاثر نہ بیتا۔ ما پدا عطا بنت۔ بزرگ صاحب، گوں تو جست ایشیں کہ عطا شاد مئے دور ءِ سکیں مزنیں شاعرے، اے پوریں بلوچی شاعری آئی ءِ زیر اثر ءَ آئی شاعری کنگ ءَ۔ اے شاعری ءَ تو دیر مانیں شاعری ءَ سرپد بئے یا کہ یک وہدے انچیں کیتیں کہ اے شاعری ہم تحلیل بی؟ بچار ہر دور ءَ کسے شاعری ضرور نہ کہ مرچی کہ شاعری کسے باندا ہم بی یا باندا کسے زندگ بہ مانی، اے باز مشکل کسے سوال ہے۔ بلے بازیں چیز کہ استا، کہ بازیں چیز تو گوشے کہ آ نمراں، گار نباں، مطلب کلاسیکل شاعری گوشے نا، کلاسیکل شاعری تعریف چے؟ کلاسیکل شاعری مراد ہے کہ ہما لینگویج، ہما شاعری کہ تو بچ غالبا کارمرز کرتا یا مثالے یا جام درکا کرتا یا ملا فاضلا کرتا، آ ڈکشن تو پدا وتی کت نہ کنے۔ آ ڈکشن کہ جام درکا یا ملا فاضلا کارمرز کرتا، آ ڈکشن تو ٹھیک ہے، یہ تو کسے کاپی کرنے کی کوشش کرے، انگو کرے، آگو کرے، بلے آ ڈکشن تو دوار وتی کت نہ کنے۔ اے شاعری، بعض شاعری ہمیشہ کہ ظاہر ہے انسانی جذبات موجود ہیں، مانا نو وتا چکت تک کستے ہو زندگ بی، بعد ممکن ہے کہ مئے لینگویج ہے کستے، بلکہ یہ ٹول مٹ باں، مئے لینگویج ہے کوڈ مٹ باں، مئے کستے سگنیفائر مٹ باں، مئے سگنیفائر مٹ باں، بلکہ ما کستے کمپیوٹر لینگویج ہے کستے یا دیگہ کستے آرٹیفیشل لینگویج ہے کستے ڈیولپ کنے۔ ممکن ہے تو نہ شبین با، نہ چار با، نہ کستے وہ وچ میں بھی ہے، یا کستے میتھمیٹیکل یا کستے سائنٹیکل کستے لینگویج گوشت نا۔ بلے تاکہ ہمیں صورتحال موجود ہیں، تو عطا ما باز جگہ گوشتا، بعض مردمانی بارہ گوشتا، عطا بارہ گوشتا، بیچارے کستے گلخانہ بارہ گوشتا، ای ہما مردماں کہ ای اوشو نام مرد کے، گرو راجنیش، آئی ءَ کستے وتی مرک ءَ ساری وتی ہم قبر ءِ شک کہ ہستے، شک ءِ تو کرتا کہ Osho never born, Osho never died. Osho نہ تو ودی بوتا اور نہ مری۔ آئی ءَ بلے کستے لاؤزو ءَ چہ کستے گپ درتا۔ لاؤزو ءَ چہ گرتا اوشو۔ بلے اے گل خان یا عطا ہمے مرداں کہ اے مرک ءِ واسطہ ودی نہ بوتگا۔ اے مرک ءِ خاطرا ودی نہ بوتگا۔ زندہ بوتا، عطا زندہ بوتا، گل خان درو زندہ بوتگا، بلے مرک ءِ واسطہ ودی نہ بوتگا۔ اے مدام زندہ۔ داد صاحب، دیوان ءِ گڈی جست ءَ ما ترا کناں و پدا دیوان ءَ ہمدا چہ آسر کناں۔ تو وتی کتاب نبشتگیں تاکا نبشتہ کتگ کہ عطا شاد ءِ مزن کنگ و کسان کنگ منی کار نہ انت، اے لبزانکی کیلوانی کار انت۔ منی جست گوں تو ایش انت کہ کجام لبزانکی کیلو؟ مثلاً اولی سوال کہ است ایش انت کہ آئی توکا من جواب دے بیتا۔ منا جست کمو سرجم بکناں۔ کجام لبزانکی کیلو؟ اے لبزانکی کیلو وتی آں یا وتی پوئٹکس ءِ گاں یا درآمد؟ جی ہاں۔ آئی توکا چونکہ ما غزل سرا گپ جتا، نظمانی سرا گپ نہ جتا۔ جی سر۔ اور غزل کسے یک مشرقی تہرے۔ جی۔ ٹھیک ہے، ایران ءَ تاکہ ہندوستان ءَ اردو بھی مئے مردم وانتا، فارسی بھی وانتا۔ یہ ہمودا چہ ردانے پیدا کی۔ تو بھائی کرے کہ آئینی کرا غزل ءِ پوئٹکس چی ہے؟ آ غزل ءَ چون چارا، سعدی ءَ اور حافظ ءَ چون جتا کنا، یا میر ءَ اور غالب ءَ را چون جتا کنا؟ آ اندر ءَ چہ جتا نہ کنت کہ منا میر دوست بی، غالب دوست نہ بی، غالب دوست بی۔ آئین کرے پوئٹکس ہے کہ مثلاً استعارہ چی ہے وہ؟ استعارہ کئے گیشتر گوشگ یا بالفرض امیج سازی کئے کنگ ہے اور چونے امیج کارگ ہے، چی ہے؟ آواز آئے گئے، رنگ آئے گئے، چی آئے گئے؟ یہ آئین کرے یا معنی آفرین، معنی خیزی، اے لہتے بنیاد کسے بوتگ یا ہیام یا ہبام، اے آیانی مشرقی پوئٹکس ءِ لہتے گالبند انت۔ اے مثلاً معنی آفرینی کہ کسے کرا گیشتر بیتا، بھائی شعر توکا چکلا معنی کر کے، ٹھیک ہے؟ اور حتیٰ کہ مشرق تصور ہے کہ دگرانی مضمون سرا تو مضمون بگوش، دگرانی خیال سرا تو خیال بگوش۔ اے وا مشرقی بنیاد ما چارتا، پرچہ کہ مئے کرا بلوچی تنگے اے سوال نہ کہ بلوچی شاعری پوئٹکس چی ہے؟ صحیح۔ بلوچ وتی شاعری ءَ چون چاری، آئی قالب چی انت؟ آئی کرا استعارہ واقعی اہمیت آ یا نیست؟ یا بگندے تشبیہ آئی کرا گیشتر اہمیت است؟ یا امیج ءَ را چونیں اہمیت است یا نیست؟ اے مئے کرا تنیگا نہ گیشتگا۔ اے مئے کرا آرگ نہ، ما وتی کلاسک شاعری سرا بھی اے نقطہ کدی گپ نہ جتا۔ جی۔ ما کدی اے نہ گوشتے کہ ملا فاضل یا مست توکلی درمیان کوام چیز دوئینا گستا کسے کرتے۔ تو اے یک بندات ما کتگا، نی مئے کرا اے بہ پانا کستی کہ عطا شاد ءِ جند ءِ تہا درائیں تیوریاں گستا بکن۔ عطا شاد ءِ جند ءِ تہا، عطا شاد ءِ جند ءِ تہا کسے روگی۔ اے ما مئے ماڈرن زمانگ ءِ تیوری ءِ بنیاد ءَ کہ ما عطا شاد ءِ کرا وت لیکہاں چہ وتا آزاد بکناں، او عطا شاد ءِ کرا برواں کہ عطا شاد ءِ کرا وت پوئٹکس چی جوڑ بوگ ءَ۔ گڑا بوت کت کن، داد صاحب، گڑا بوت کت کن کہ تو پدا ہرچی کہ نبشتگیں تاکا نبشتہ کتا بگندے، اے نوکی سر، تیوری تو تنقید، تنقید کہ استی یک ایوڑیں علمے نہ، دنیا ءِ توکا تنقید کجام بکے کہ آ 300 سال ءَ چہ پد مرچی بھی کسے وانی نہ۔ زبردست، زبردست۔ اے پشنہ کہ تئی تنقید وا روچ پہ روچ بدل بیانے۔ زیکی کوا بھی تو مرچی کسے کجا ہے، مرچی کہ ماڈرن تیوری اتکا، مرچی ما لفظ ءَ ما کہ اول سرا کہ گپ آیت، ما اے گوشگا نہ اتاں کہ گوشاں عطا شاد موجود نہ ایں، بلے عطا شاد ءِ کسے کلیات منی دیما ایں۔ منی دیما ما ایز اے وانوک من عطا شاد نہ ایستا، من عطا تا اے لفظ چون کتا، محبت چون کتا، آئی بزگی و زندگی چون بیتا۔ نی منی گوما اے شاعری ڈائیلاگ کا۔ بچہ ما اے بھی سرپد نہ با کہ اے دراہیں گم ایوکا عطا شاد ءِ، عطا شاد ءِ زمانگ ءَ وہ بھی کت کرا۔ ٹھیک ہے نا؟ اے بنیاد ءِ مطابق، اے وانوک ءِ حیثیت ءِ مطابق ما کرا اے رواں تو من کرا اے ہستی، ٹھیک ہے، ما چاراں۔ سنسکرت پوئٹکس ءِ بنیاد ءَ چارنے کہ آ ہم مشرق ہے، ٹھیک ہے، مغربی تھیوریکل بنیاد ءَ بھی ما عطا شاد ءَ چار۔ پچا عطا شاد واحد کستے شاعر ہے مئے کرا کہ آئی ءَ را تو ہر رنگ ءَ بچارے، آ رنگ ترا اودا گندگ ءَ کئیت۔ اگر کسانیں شاعرے بیتے تو کسانیں موسمی ءَ چہ پد آ آسر بیتگ۔ نی آرٹ ءَ را فنی حساب ءَ چارے، فنی حساب تئی روایت ءَ است۔ تئی ادب ءِ روایت است۔ تئی ادب ءِ روایت ءَ کسان و مزن تصور آ۔ اکتدا شاعر ءِ توکا ملا فاضل چیا مزن؟ ملا فاضل ءِ توکا ملا قاسم چیا نام نہ گرا؟ یا مثال طور پر تئی کیا رہا کہ اس نے، مست توکلی چیا مزن ہے؟ مست توکلی مردم توصیف چی؟ ایشی پشدرا لاشعوری حوالہ وت یک پوئٹکس موجود ہے کہ بلوچ کرا بیوٹی یا خوبصورتی یا شعر شررنگی، شعر مزنی چی ہے؟ اورل ٹریڈیشن ءَ یک شعر ازمی ہست بوتا۔ ہست بوتا کہ دو شعر کہ دیم پہ دیم کتا گڑا یکے گوشتے شرترے۔ بابا، تئی کرا چہ تو تاریخ حساب مجبور ہے لاتے شاعرانی نام بگرے۔ بلے فنی حساب تو انی نام نہ گرے۔ ٹھیک ہے؟ نی عطا شاد پدا سرا چہ چارگ لوٹی۔ عطا شاد ہما مردم کسے بچاری کہ نوکیں تنقید و تیوریانی معاملاتاں بھی پوہ بہ گئے۔ نی تو کائے چارے بھئی عطا شاد دنیا سک باز مزنیں، سک شاہگانیں، تو ہر نیمگ شت کت کنے۔ نی تو کسے کارے اے بنیاد ہے کہ عطا شاد کرا ازمی اے نقطہ است کہ آئی مزن کنو میں ایدگہ مردمانی کرا نیست۔ نیست۔ زبردست، زبردست، باز جوان و باز جوانیں دیوانے ءَ۔ منا سک باز وش بو، مئے زانتکار، مئے نگدکار، مئے عطا شاد زانوک ادا موجود اتاں۔ عطا شاد ءِ شعر ءِ چندے بنداں گوں اے غزل ءَ کہ شیرگا شیر کتا، بینگا نوکاپ کتا۔ شیرگا شیر کتا، بینگا نوکاپ کتا، ترانگ ءِ ترمپیا عمرا سری رپتاپ کتا۔ و چش پہ یک رنگی انارکانی کلونٹاں بچشاں۔ چش، چش نہ، چش پہ یک رنگی انارکانی کلونٹاں بچشاں و ما وتی دراہی ءِ نیمون باز اپتاپ کتا و پاشک تئی گندگ ءِ احوال چو رنگے گواہی۔ پاشک تئی گندگ ءِ احوال چو رنگے گواہی، عشق ءِ سرگوات ءَ درہیں مچکدگ ءَ چاپ کتا۔ ہسٹری میکر بلوچی۔